سچو عشق ڪري ڏس. خدا جو قسم هي دنيا وسري ويندئي. ڀاء پلاند ۾ اهو ٿو گهري تنهنجي ڀاء جو سر. افسوس هن محبت گهڻن جا گهر تباهه ڪيا آهن. مان بغاوت ڪندس اهڙن رشتن سان جن جي اکين تي ڪاري پٽي ٻڌل آهي. ڏيس گهٽا گهٽو ڏيس يا مان ماريس. مان پنهنجو پاڻ کي باهه ڏئي ڪندس پورو لڏو ئي لٺ. اهو ميڪ اپ ۽ سرخيون هڻڻ هاڻي بند ڪر. ڪيئن نه هاريا همت، منهنجي ڀاء جي زندگي جو سوال آهي. مقدر ۾ پنهنجي لکيو مولا. بس دودا! مان چيو ڪنٽرول ڪر ته ڪنٽرول ڪر. ڪنهن ٻئي جي گناهه جي سزا ڪنهن ٻئي کي نه ملي. يار ڪاشف! ساجن چئو سچ ٿا پر يار! عشق جي باهه لڳندي آهي نه ته ڪک پن ساڙي راک ڪري ڇڏيندي آهي. ڏوهه ئي ته ڪيو آهي ڀاڄائي. اسان ڀاء ۽ ڀيڻ ننڍڙا هياسين، توهان وٽ رهياسين. ريشما صرف هڪ چڪر چوي ها نه ته مان هن کي پنهنجي زندگي به ڏئي ڇڏيان ها. ائين منهنجي عزت جو جنازو سرعام نه ڪڍي ها چاچي، سرعام نه ڪڍي ها. نه رو ادا سرمد، الله خير ڪندو. ادي ڀاڳل، سرمد روئي روئي اسان سڀني کي ڪمزور ڪري ڇڏيو آهي. ها ادا ڪمال، تون سرمد جو مامو آهين ۽ توکي ته سرمد جي پرگهور لهڻي آ نه. زندگي ايڏو وڏو امتحان وٺندي مون ڪڏهن سوچيو به نه هو. نه تو پرين جو پيار مليو ۽ جنهن کي مان پنهنجي هٿن سان ماني کارائي هئس، ان ڀيڻ به ڀاء جو قدر نه ڪيو. ائين ناهي سرمند، تون ته بهادر ۽ دلير آهين. دل ۾ هزارون درد رکي جيئندو آهين. سرمند، تون ته اهو وڻ آهين، جو هر وقت اس ۾ بيهندو آهين، پر ٻين کي ڇانو ڏيندو آهين. مون توسان محبت جو ناتو ڇنيو ته ناهي، هر وقت هن دل ۾ تون ئي آهين. جيڪڏهن ڇنيو نه اٿئي نه ته جوڙيو به ڪونه اٿئي. تون اڄ به مختيار سان پيار ڪندي آهين، ان کي ياد ڪندي آهين. ها، آئون مختيار کي ياد ڪندي آهيان. ڀلايو نٿم. مون ان سان شادي ڪئي هئي. هو منهنجي نڪاح ۾ هو. نڪاح تنهنجو ٿيو؟ جنازو منهنجي محبت جو نڪتو. الائي ڪهڙو مون مقدر جو ڏوهه ڪيو جو چوويهه ڪلاڪ صرف تون مون کي ياد آهين. وساري ڇڏ مون کي. سمجهه ته ماروي مري وئي تو لاء. ۽ مردن کي ميار نه ڏبيون آهن. وساري ڇڏ مون کي. زندگي زهر بڻائي هٿ هٿن ۾ ڏئي محبت جا وعدا ڪئي ۽ هاڻي چوين ٿي وساري ڇڏ. نه ماروي نه، مان تو وانگر ايترو سنگدل ناهيان. ماروي، مان ته خالي مورتي جيان بي جان آهيان. هن ويران دل ۾ اڄ به تنهنجون يادون آباد آهن. تڏهن ته جيان پيو. مارئي، نه ته ڪيئي ڏينهن اڳ ۾ ئي سرمد مري وڃي ها. عشق جا مچ تو ٻاريا. پيرين اگهاڙي هلڻو ته مون کي ٿو پوي نه هن تي. ڏس هن اکين ۾ صرف تون. ۽ ڏس هن دل ۾ صرف تون. تنهنجي عشق جا ورق اڄ به آباد آهن. انهيء کان پوء به چوين ٿو بيوفا آهيان آئون. آئون ته هڪ وفا جي مورتي آهيان. اڄ به هن دل ۾ تنهنجي عشق جي عبادت ڪندي آهيان. تون زنده آهين تڏهن ته جيان پئي. پر تو مون کي سرمد بي وفا چيو. ڪو ماڻهو روئي ٿو، ڪو ماڻهو کلي ٿو. نه ماروي، نه، تون نه رو، نه ته منهنجو هانء ڦاٽي پوندو ماروي. پوء نه ڏي نه عشق ۾ ميار. ميارون محبت ۾ محبوب کي ڏبيون آهن. تون ته آهين نه منهنجو محبوب. توکي ميار نه ڏيندس ته ڪنهن کي ڏيندس ماروي. محبت ڪرڻ وارا ته منزلون ڳوليندا آهن، واعدا وفا ڪندا آهن ۽ مان ته توسان اڄ به وفا ڪيان ٿي پر ڇا ڪيان اڄ جي ماروي آهيان نه. رشتن جو ڀرم به ته رکڻو آهي نه. ۽ مان هميشه تنهنجي محبت جو ڀرم رکندس ماروي، هميشه. مقدر ۾ پنهنجي لکيو مولا. مقدر ۾ پنهنجي لکيو مولا. هاڻي ماڻهن جي زبان تي هڪ ئي ڳالهه گونجندي، سچ سچ ٿيندو ۽ ڪوڙ ڪوڙ. اسان ٻه ٽي ڄڻا ڇا ڪنداسون ظالمن کي. ها يار واقعي اسان ڇا ڪري سگهنداسين. تون کليل آهين عمران. پکي ۾ طاقت آهي اڄ ته 12 اڄ ٻه آهيون سڀاڻي 12 هوندا. اسان ڪيون ته آخر ڪيون به ڇا؟ هن ڳوٺ جي ماڻهن کي ڪير سمجهائي؟ ڪو به ڳوٺ جو ماڻهو ڀوتار جي خلاف وڃي ئي نٿو. ها مهراڻ، جهانگير خان هن ڳوٺ ۾ صفا جهالت جي حد ڪري ڇڏي. صبر آخر ڪيترو صبر ڪيون. بس همت نه هارجو، وڌيڪ الله ڀلي ڪندو. يار سڄڻ، تنهنجي اها حالت ڪنهن ڪئي آ؟ جھانگير خان ۽ هن جي پالتو ڪتن مون سان اهو حشر ڪيو آهي. تون فڪر نه ڪر سڄڻ، بهادرن جي پويان هميشه دشمن وار ڪندا آهن، پر اسان حق ۽ سچ جو نعرو ضرور هڻنداسين. مهراڻي جو نعرو ضرور بلندي تي پڄندو. سچ جو ٻيڙو هميشه ترندو آ، ٻڏندو ناهي. انشاء الله دوست ائين ئي ڪرڻو پوندو. اسان کي جدوجهد ڪرڻي پوندي ظلم جي خلاف. سردار خان پنهنجي ڳوٺ جي لاء سٺو سوچيندو آ باقي سردار خان جو ويڳو ڀاء هن ڳوٺ کي برباد ڪرڻ جي پويان آهي. ها جهانگير خان رڻ کان سوا ڪجهه به ناهي ڪيو هن ڳوٺ جي لاء. مهراڻ خان هاڻي ڇا ٿيندو هن ڳوٺ جي لاء. هوش جي حامي ضرور هڻنداسين پوء ڦاسي چڙهون ته ڀلي چڙهون. جي بسم الله پوئتي پير نه هٽائينداسين. سڄڻ اڄ دل خوش ڪري ڇڏي. تون نالي سڄڻ سان گڏ هن ڳوٺ جو به سڄڻ آهين. ناز آهي تو تي. هاڻي هڪ ئي نعرو هڻبو، امن جو نعرو ۽ هي ڳوٺ گل ۽ گلزار ٿي پوندو. اٿ منهنجي سائيڪل ڀڳي ڏي پئسا ڀري ڏي اٿ. اڙي منهنجي چيلهه ڀڄي پئي توکي سائيڪل جي لڳي. سائيڪل جي لڳي آ منجو هي انڌو ڪونهي چوان ٿو پري پري بريڪ ڪانه لڳي سائيڪل ۾ لڳو اٿي مونکي پنهنجا پئسا ڀري ڏي اٿ اٿ منهنجي سائيڪل ڀڳي ڏي اٿ اٿي. اڙي آسي آسي پئسا ڪڍ. اڙي اڙي شرم ڪونه ٿو اچي منهنجي چيلهه ڀڃي وڌي اٿئي وري چئي ٿو سائيڪل جا پئسا ڀڃي ڀري ڏي ها چئو. تنهنجي پيء جي بادشاهي آ. ڇو توکي جو چيم ته پري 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 سائيڪل ۾ بريڪ ڪانهي ڇو لڳين سچي. اڙي توکي منهنجي چيلهه جو احساس ڪونهي توکي سائيڪل جو لاچار اچي لڳو. ڪالو، منهنجا پٽ ڪونڌر گهڻيون رڙيون ڪيون پري ٿيو پري ٿيو پري ٿيو ته به تون مڙين ئي ڪونه. انڌو ته ڪونهين نه منڊو آهين نه. پري ٿي ها نه. بڪواس بند ڪر ڪمالو. منهنجي ڀاء کي ڪجهه به ڇو نه اصلي جهڙو پوريندوسانو. ٻانهن ٿي ڪري ايڏي ڪاڏي برائي. جهڙو پوريندي اچ اچ. پور جهڙو اڙي پيسا ڪڍ پيسا ڪڍ. خدا جي ڪا سڻائي ٿئي، مان اڳ ئي منڊو هو، وري سائيڪل هڻي وري ٻيهر مون کي مٽو ڪري ڇڏي. هاڻي ڪو خدا جو خوف ڪر، وري پئسا وري مون کان ٿو گهري. حاڪم، ڏيس ته اڄ هن کي سٽ ڪو ته خبر پئيس ته. بابا مون کي بچاء، بابا مون کي بچاء. بچاء جا پٽ بچاء. چوين ڇا ٿو؟ بابا مون کي بچاء. تون ته چوندين نه جواني ۾ مان وڏو طاقتور ٿي مان تنهنجي زور تي ٿو وڙهان. اڄ پنهنجي طاقت ڏيکار حاڪم کي ڏي ساٽو. چپ. ابا ڙي او ابا ابا. ڇا ڪندو پڻهين ڙي ها. ته حاڪم ابا ڪجهه رحم ڪر. هن ڇوري کي گهٽ بادر هڻ، مرگهيء جو مريض اٿئي. بابا هن کي ڪتي نه ٻلن کاڌو اٿئي، ڪڏهن ٻلو ٿيندو اٿئي ڪڏهن ڪتو ٿيندو اٿئي. اڙي حاڪم هن کي ڇڏ، هن کي وٺ، هن کي ڏي ساٽو. اڙي بيهه. وٺ، وٺ. ادي اجازت ڏي ته هن کي چار ٽڪر ڪيان. اي ٽڪر ته مان توکي ڪندس جڏهن مان ٻي شادي ڪندس. توهان جو مان اندر ساڙيندس اندر ڪندوسانو لڏو ئي لٺ. ڪالو هاڻي بس ڪر گهڻو گند ڪيو اٿئي ڇڏ هاڻي بس ڪر اڏايون به تون ڪرين وڙهين به تون. هوران هوران مان تنهنجو مڙس هان ڪجهه حيا ڪر ڪجهه شرم ڪر تون منهنجي رن هوندي ڪري مڙس کي ائين گهٽ وڌ ٿي ڳالهائين ها ڳاٽو نه ڀڃي ڇڏيانء. ادي ڇڏ هن کي ته مزو چکايانس ڪهاڙيء سان اصل قد ڪپي ڇڏيانس نه هوندو نه ڳياري هڻندو. اڙي توهان ٻنهي جا ٽڪر ته مان ڪندس. جڏهن مان ٻي شادي ڪندس، توهان جا اندر ۾ رڇ ڏسندس، رڇ! پوء هن گهر ۾ تون رهين يا نه رهين، توکي منهنجي ڦل اجازت آ. ٻئي نڪري وڃو منهنجي گهر مان، جو پاڻي کي به وٺي وڃ ۽ رسو وجهي ڳچيء ۾. اهو وقت ٻڌائيندو ته گهر ۾ ڪير ٿو رهي. مان اهڙو ڪم ڪنديسانء، اهڙو ڪم ڪنديسانء جو توبهه ڪندين، ياد ڪندين، ياد. ائين ڪين ڪندم، پهريون توکي هن گهر مان ڪڍندم. ان کان پوء مان هتان ويندم. اڙي تون مون کي منهنجي گهر مان ڪڍندين؟ اڙي تو جهڙي لوسيء تي ته منهنجي اک ئي ڪانه ٿي پئي. تون ته لومڙي آهين لومڙي. بس هاڻي تون به بس ڪر. هوران هوران مون کي ڇڏ. مقدر ۾ پنهنجي لکيو مولا. مقدر ۾ پنهنجي لکيو مولا. سائين، پٽ جهانزيب جي خبر وٺي اٿئو؟ الائي ڇو وهم ٿي ويو آ. زرينا، هر وقت پٽ جي ڳالهه، هر وقت ان جو ذڪر، ڪڏهن ٻه ٻول اسان سان به محبت جا ڳالهائيندي ڪر. شاديء کان پوء پريت جا سڀ پل دل مان ڪڍي اڇلائي ڇڏيا اٿئي. پر سائين توهان ڪڏهن ويهي محبت جا گيت به نه ٻڌايا آهن. هر وقت دل ۾ محبت جي تانگهه هوندي آهي. محبت جا هزارين جملا توهان لاء دل ۾ منتظر هوندا آهن. بس توهان جي ڪاوڙ دل کي. شيشي وانگر ڀور ڀور ڪري ڇڏيندي آهي. زماني جي گردشن تو سڄڻ کان سالن جون دوريون ڪري ڇڏيون آهن ته محبتون ڪيئن ونڊيون. ها اسان جي ڪاوڙ دل جي قريب نه رکندي ڪر. اڄ به توکي ساڳيا ٿي ملنداسين، ساڳي ئي محبت ملندي. سائين هر وقت توهان لاء فڪرمند هوندي آهيان مان. ڪٿي دشمنن جي ور نه چڙهي وڃو. جهانگير خان جي وار کي به تئو نه لڳندو آهي. توکي ته خبر آهي نه زرينا، دشمن کي به هميشه پيرن ۾ لتاڙي هلندو آهيان. جهانگير خان جي جاگير ۾ حڪم ۽ ڏاڍ صرف منهنجو هلندو آهي. ڪاش توهان جي هي سوچ توهان جي ڀاء سردار خان وانگر هجي ها ته هيء ڳوٺ ۽ هي حويلي خوشين سان سجايل هجي ها. سردار خان نالو مون کي زهر ٿو لڳي. جي ڀاء هجي ها ته هن جو پيء ننگر خان مون کي ائين ڇني ڌار نه ڪري ها. هو پٽ هيس، ڇا مان پٽ نه هيومانس؟ سردار خان مون کي ڏٺي ڪونه ٿو وڻي. سائين توهان صبر ڪيو، صبر کان ڪم وٺندو ته وقت سڀ ڪجهه ٺيڪ ڪري ڇڏندو. زرينا هاڻي ڏسجانء ته مان سردار خان کان ڳائي وڄائي پلاند وٺندس. پنهل، پنهل تون جيڪي به ڳالهه ڪرين ٿو نه، اها ڳالهه توکي تباهي جي ڪناري کان سواء ٻيو ڪجهه به نٿي ڏئي سگهي. سليم، سليم مان سڀ ڪجهه سوچي تڏهن ته توکي ٻڌايو آهي. سليم مان مڃان ٿو ته منهنجي محبت جي طرف پهريان پابنديون آهن. پر مان، مان سسوي کي نٿو ڇڏي سگهان. مان سسوي کي هن آڙاهه ۾ ڪڍي اهڙي هنڌ هليو ويندس، جتي مون کان ۽ سسوي کان سواء ڪير به نه هوندو. صرف مان هوندس ۽ منهنجي سسئي هوندي. مڙي وڃ پنهل، اڃا وقت ويو ناهي. پنهنجو نه ته ڀلا پنهنجي گهر وارن جو ته سوچ. مان مڃان ٿو، منهنجي هن قدم کڻڻ سان گهڻين جا گهر سڙندا، پر. پر مان مان مجبور آهيان سليم. مان پنهنجي سسئي کي ائين ائين باهه ۾ سڙندي نٿو ڏسي سگهان. سسئي ته صرف منهنجي آهي ۽ مان صرف صرف پنهنجي سسئي جو. خبر اٿئي سليم. مان سسئي کان سواء اڻ مڪمل آهيان. محبت توکي تباهي جي طرف وٺي ويندي، تون سوچين ئي ڪونه ٿو. سليم، مون کي ته هر طرف صرف سسئي جون سسڪيون، آهون ۽ دانهون ٻڌڻ ۾ ٿيون اچن. جيڪڏهن. جيڪڏهن مون مون سسئي جو ساٿ ڇڏيو ته هو هو مري پوندي. نه. هو منهنجي بچپن جو پيار آهي. سليم مان ان کي ڪيئن ٿو ڇڏي سگهان؟ اهي ٻاراڻيون ڳالهيون نه ڪر. محبت ۾ چريو نه ٿي. ها سليم. تون سچ ٿو چوين. باقي ماڻهو محبت ۾ چريو ٿي ويندو آهي. مان سسئي جي لاء چريو. سسئي منهنجي لاء چري. چريا ئي ته آهيون اسان. توهان ڪونه سمجهندؤ. ڇو ته ڇو ته توهان محبت ڪرڻ وارن کي هميشه چريو ئي قرار ڏنو آهي ۽ پيار ڪرڻ وارا ته چريا ئي لڳندا آهن. ٻين جو گهر برباد ڪري پنهنجو گهر آباد ڪرين محبت ۾ چريو ٿي ويو آهين چريو ڪجهه عقل ڪر. ڇا نه ڪيوسين ريشما لاء سڀ ڪجهه ڪيوسين پر هن اسان جي محبت کي سمجهيو ئي نه. مون ته دنيا جا سڀ سک هن کي ڏنا پنهنجي ڀيڻ سمجهي. ڀاڄائي مون کي پنهنجي هٿن سان زهر آڻي ڏي ته مان پاڻي سان کائي مري وڃان. جيڪو ريشما منهنجي زندگي تي داغ لاتو آهي اهو ڪونه ڌوپجي سگهبو ڀاڄائي. ڪونه ڌوپجي سگهبو. ادا مون توهان کي پنهنجي ٻچن وانگر پاليو آهي ۽ پنهنجي ٻچن وانگر ڀانئيو آهي. توهان منهنجا ٻئي ٻچا آهيو. ڀاڄائي تو ته اسان کي ماء بڻجي پيار ڏنو. پر ريشما جيڪو دل تي داغ ڏنو نه اهو ڀرجي ڪونه سگهبو. تون ئي ٻڌاء ته مان اڃا زنده رهان، مري ڇو نه وڃان، مري ڇو نه وڃان. تون پاڻ کي ڇو ماريندين؟ مار تون مقدر کي پوء جنهن ڏينهن باهه لڳائي آ. واهه خدا واهه، واهه جو منهنجو مقدر ٺاهيو اٿئي، جنهن ۾ صرف ڏک، تڪليفون، طعنا ۽ رسوايون. واهه مالڪ واهه، واهه جو مقدر ٺاهي مون ڇوري ڇني جو. ڀلي انهي کان پهريان مان مري ڇو نه ويندس، مري ڇو نه ويندس ڀاڄائي. نه رو سرمد نه رو، الله سائين نيڪ بندن کان آزمائشون وٺندو آ. تون نه رو، الله تي ڀروسو رک. يار ريشما جي ڪا خبر پئي؟ ڀاڄائي خبر پوي ها نه ته گوليون هڻي دفن نه ڪري اچان ها. بلاول تون صحيح ٿو چوين. اڙي تون چپ ڪر، توکي ته شرم اچڻ کپي، اهڙي ڀيڻ کي زهر نٿو ڏئين، اڳي زهر ڏئي ڇڏينس ها ته هي ڏينهن اسان کي ڏسڻو نه پئي ها. بلاول ايڏو جذباتي نه ٿي، غلطيون ته انسانن کان ٿينديون آهن. ڀاڄائي اهڙن انسانن کي گهٽو نه مارجانء گولي سان مارجانء. سرمد اٿئي غيرت، ملئي نه ته گوليون هڻي ماري ڇڏجانس. توهان جي ڪري ته ريشما اهڙو قدم کنيو آهي. توهان پاڻ ۾ ڇو ٿا ڏندي چکيجو؟ هاڻي ٻڌايو ته هاڻي ڇا ٿيندو؟ مقدر ۾ پنهنجي لکيو مولا. مقدر ۾ پنهنجي لکيو مولا. سارنگ، پورا ٻه ڏينهن ٿيا آهن، اسان پنهنجي منزل تي نه پهتا آهيون، دشمن اسان جي پويان ٿي. ريشما، مان ٻه ڏينهن ان جي ڪري جهنگ ۾ گذاريو آ، جيئن پاڻ پڪڙجي نه پئون. ته ڇا تون سڄي زندگي مون کي هن جهنگ ۾ رولائيندين؟ ٻڌاء سارنگ، ٻڌاء ته اسان ڪڏهن پنهنجي منزل تي پهچنداسين؟ هن جهنگ ۾ ته مان مري ويندس. تون هاڻي همٿ نه هار، هاڻي منزل قريب آهي ۽ دشمن کان پاڻ پري آهيون. منزل جي قريب آهيون، دشمن کان پري آهيون. سارنگ، اهو ٻڌي ٻڌي ته مان پاڳل ٿي وئي آهيان، پاڳل ٿي وئي آهيان مان. ڇا ٿيندو منهنجو؟ منهنجو ڀاء سرمن ته پريشان هوندو، ان جو ڇا ٿيندو؟ سارنگ، مون غلطي ڪئي، مان گهران نه نڪران ها. ڪٿي تون مون سان بيوفائي ته نه ڪندينء ريشما؟ سارنگ، مان توسان بيوفائي ڪندس اهو سوچ. سارنگ! سارنگ! ڇڏ مون کي! سارنگ! سارنگ! ڇڏ مون کي! ڇڏ مون کي! ڇڏ مون کي! ٻڌو ڪم نه کي بند ڪيو. سارنگ! مولا مولا. مولا مولا منهنجا مولا منهنجي مقدر ۾ مولا مقدر ۾ پنهنجي مولا لکيو ڇا. اي مڙس سائين، مار اڳا پويس، جيئن هو مون کي ڪٽن پيا تيئن ئي تيز پيو ڀڄي، جيئن چنبو هڻن تيئن تيز ڀڄي. هي پنهنجا چوپل وساري آيو، مان کڻي آيو هوس. هتي رڳو جهيڙي جون دارون ٿو هڻي، مان وڏو فني خان آهيان. ڇا ٿيو آهي پيرل؟ خير ته آهي؟ سارنگ ۽ ريشما پڪڙجي پيا يار. مان چوان ٿو ته مون کان معافي وٺ، منهنجي پيرن تي ڪر ته توکي آزاد ڪري ڇڏيان. مقدر ۾ پنهنجي. لکيو مولا ڇا آهي مقدر ۾ پنهنجي لکيو مولا ڇا آهي سفر زندگيء جو ڏکيو ٿي ويو آهي سفر زندگيء جو ڏکيو ٿي ويو آهي مقدر ۾ پنهنجي.